അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. അള്ളാഹുവിൻ്റെ ഔലിയാക്കന്മാർക്ക് ഒരു ഫാത്തിഹ ഓതുകയാണ്. എല്ലാവരും ഒപ്പം ചെല്ലാൻ ശ്രമിക്കുക. അള്ളാഹു സ്വീകരിക്കട്ടെ. അവൻ്റെ ഔലിയാക്കന്മാരോടുള്ള സ്നേഹം അള്ളാഹു നമുക്ക് ഏറ്റി തരട്ടെ. അവരോടൊപ്പം നാളെ ജന്നാത്തിൽ ഫിർദൗസ് ഒത്തുചേരാൻ അള്ളാഹു ഭാഗ്യം നൽകുമാറാണ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. റബ്ബി ഇശ്റഹ് ലി സദ്രി വയസ്സിർ ലി അംരി വഹ്ലുൽ ഉഖ്ദതം മിൻ ലിസാനി യഫ്ഖഹു ഖൗലി. റബ്ബി ഇശ്റഹ് ലി സദ്രി ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. إلى حضرة نبي المصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة أصحاب البدريين والعديين والحندقين والحنينين والطبوخين كل الصحابة كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة غوث الأعظم محي الدين شيخ عبد القادر الجيلاني قدس الله سره العزيز الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة أحمد بن الكبير الرفاعي قدس الله سره العزيز الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة غوث الأعظم محي الدين شيخ عبد القادر الجيلاني قدس الله سره العزيز الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين إلى حضرتي سلطان الهند خواجہ معین الدین الجستی الجبیری قدس اللہ سرہ العزیز الفاتحہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين إلى حضرتي يرماد صوفي شهيد رضي الله عنهم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين إلى حضرتي يرماد سيد الثقافة قدس الله سره العزيز الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين إلى حضرتي مامب الشهداء قدس الله سره العزيز الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين إلى حضرة نلامتم شهداء قدس الله سره العزيز الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين إلى حضرتي سيم ولي الله المدبوري قدس الله سره العزيز الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم
സിറാത്തൽ ലദീന അൻഅംത അലൈഹിം ഗൈറിൽ മഗ്ദൂബി അലൈഹിം വലദ്ദാല്ലീൻ ആമീൻ. ഇലാ ഹളറത്തി മൂടാലി ഹൈവേയിൽ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്നൊരു ശുഹദാ ഉണ്ട്. റബ്ബേ, ഹൈവേ റോഡ് പോലും വഴിമാറിപ്പോയ മഹാനാണ്. ആ മഹാന്റെ ഹളറത്തിലേക്ക് അൽ-ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർ-റഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ. ഇയ്യാക നഅ്ബുദു വ ഇയ്യാക നസ്തഈൻ. ഇഹ്ദിനസ് സിറാത്തൽ മുസ്തഖീം സിറാത്തൽ ലദീന അൻഅംത അലൈഹിം ഗൈറിൽ മഗ്ദൂബി അലൈഹിം വലദ്ദാല്ലീൻ ആമീൻ. إلى حضرة كتب الزمان سيد وعلوي منبرمي قدس الله زره العزيز الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة أولياء الله تعالى كلهم أجمعين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الله الله. ഹുബ്ബുൽ ഔലിയ എന്ന ഈ ചാനൽ കണ്ടുകൊണ്ടിരിക്കുന്ന ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങളുണ്ട്. അല്ലാഹ്, ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയി ഖബറിൽ കിടക്കുന്ന ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കള്, ജ്യേഷ്ഠന്മാര്, അനുജന്മാര്, അമ്മായിമ്മമാര്, അമ്മോശന്മാര്, വല്യമ്മമാര്, വല്യപ്പമാര്, അല്ലാഹ്, നല്ലവരിൽ നല്ലവരായ ഞങ്ങളുടെ അയൽവാസികളിൽ പലവരും മരിച്ചു ഖബറിലുണ്ട്. അല്ലാഹ്, അവരുടെ ഹളറത്തിലേക്ക് അൽ-ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الله, നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. നിന്റെ മഹാന്മാരായ ഔലിയാക്കന്മാർ ഹളറത്തിൽ ഞങ്ങൾ ഓതിയ ഖുർആനിന്റെ മിസ്ല സവാബിനെ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഹുബ്ബുൽ ഔലിയ എന്ന ഈ പരിപാടി കണ്ടുകൊണ്ടിരിക്കുന്ന, കാണാൻ ഉദ്ദേശിക്കുന്ന എല്ലാ മുഅ്മിനീങ്ങളുടെയും മുഅ്മിനാത്തുകളുടെയും സകല പ്രശ്നങ്ങൾക്കും നീ പരിഹാരം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹ്, മഹാനായ ഗൗസുൽ ആലം
മുഹിയുദ്ദീൻ ഷെയ്ഖ് അബ്ദുൽ ഖാദിർ ജിലാനി തങ്ങളുപ്പാപ്പാന്റെ ഹദറത്തിലേക്ക് പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട ഖുർആനിന്റെ ഹൃദയമായ യാസീനോദി ഹദിയ ചെയ്യുന്നു. അല്ലാ നീ കബൂലാക്കണേ അല്ലാ. അങ്ങ് ബഗ്ദാദിൽ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്ന അല്ലാഹുവിന്റെ ഹദറത്തിലേക്ക് ഇതിനെ എത്തിക്കണേ അല്ലാ. അവിടുത്തെ ഹക്ക് ജാ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ സകല പ്രയാസങ്ങളും വിഷമങ്ങളും ബുദ്ധിമുട്ടുകളും കഷ്ടപ്പാടുകളും കടങ്ങളൊക്കെ വീട്ടി ഞങ്ങൾക്ക് റാഹത്തുള്ളൊരു ജീവിതം നൽകണേ അല്ലാ. إلى حضرة غوث الله محي الدين شيخ عبد القادر الجيلاني قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباهم وهم غافلون. لقد حق القول على أكثرهم وهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا وهي للأذقان وهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم وهم لا يبصرون. وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون
وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالأرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلق يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم بالفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا متاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا
للذين آمنوا أن يطعم لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم منسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم أزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم واستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا وحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم نر الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم
من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العلي العظيم وصدق بلغ رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين الشاكرين والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. അപ്പോൾ നമ്മൾ ഔസുൽ അള്ളമിൻ്റെ ഹളറത്തിലേക്ക് അത് ഹദിയ ചെയ്തു. പടച്ചോനെ, ഖുർആൻ ഓതിയതിൽ എന്തെങ്കിലും തെറ്റുകളൊക്കെ വന്നു പോയിട്ടുണ്ടാകാം. പടച്ചോനെ, നീ പൊറുക്കണേ അല്ലാ. നിന്റെ പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട ഖുർആൻ അക്ഷരസ്ഫുടിതയോടുകൂടി ഭംഗിയായി നല്ല സ്വരത്തിൽ ഓതാൻ നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. നാളെ മഹ്ശറ ലോകത്ത് നിന്റെ പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട ഖുർആൻ ഞങ്ങൾക്ക് അനുകൂലമായി സാക്ഷി നിർത്തണേ അല്ലാഹ്. ഖുർആൻ ശപിക്കുന്ന ഒരു ഗതികേടിൽ വരുത്തില്ലേ അല്ലാഹ്. അല്ലാഹ് അതിൻ്റെ ഖുർആൻ വളരെ ഭംഗിയായി അക്ഷരസ്ഫുടിതയോടെ ഓതാൻ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാ തെറ്റുകളും കുറ്റങ്ങളും കുറവുകളൊക്കെ മാറ്റിവെച്ച് പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട ഖുർആനിൻ്റെ ഹൃദയമായ യാസീൻ ഔസുൽ അള്ളമിൻ്റെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവിടുന്ന് ഞങ്ങളെ ഏറ്റെടുക്കണേ അല്ലാഹ്. അവിടുന്ന് ഞങ്ങളെ ഏറ്റെടുക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ഒരുപാട് പ്രയാസത്തിലാണ്, ഞങ്ങൾ ഒരുപാട് ബുദ്ധിമുട്ടിലാണ്, ഒരുപാട് കഷ്ടപ്പാടിലാണ്, ഒരുപാട് കടത്തിലാണ്. ഔസുൽ അള്ളം ഏറ്റെടുക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ ഏറ്റെടുക്കണേ അല്ലാഹ്. ഇനി മുത്ത് റസൂലുള്ളാഹിക്ക് കുറച്ച് സലാത്ത് ചൊല്ലി നമുക്ക് ദുആ ചെയ്യാം. സലാത്തില്ലാതെ എന്ത് ലൈവ്, സലാത്തില്ലാതെ എന്ത് ഹുബ്ബുൽ ഔലിയ, ഔലിയാക്കന്മാരോട് സ്നേഹിക്കുക, അത് വലിയ ഭാഗ്യമാണ്. അള്ളാഹു എല്ലാവർക്കും അള്ളാഹുവിൻ്റെ ഔലിയാക്കന്മാരെ, അത് മുത്ത് മുഹമ്മദ് മുസ്തഫ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ മുതൽ ഇങ്ങ് ഖിയാമത്ത് നാൾ വരെ വരുന്ന ഔലിയാക്കന്മാരുണ്ട്. അവരൊക്കെ അള്ളാഹു സ്നേഹിക്കാനും അവരൊക്കെ മദദ് കിട്ടാനും അള്ളാഹു തൗഫീഖ് നൽകട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഫു അൽഫി സ്വലാത്തി അൽഫു അൽഫു സലാമി അലൈക യാ സയ്യിദൽ മുർസലീൻ. അൽഫു അൽഫു സ്വലാത്തി അൽഫു അൽഫു സലാമി അലൈക യാ സയ്യിദൻ നബിയ്യീൻ. അൽഫു അൽഫു സ്വലാത്തി അൽഫു അൽഫു സലാമി അലൈക യാ സയ്യിദസ് സിദ്ദീഖീൻ. അൽഫു അൽഫു സ്വലാത്തി അൽഫു അൽഫു സലാമി അലൈക യാ സയ്യിദർ റാക്കിഈൻ. അൽഫു അൽഫു സ്വലാത്തി അൽഫു അൽഫു സലാമി അലൈക യാ സയ്യിദൽ ഖാഇദീൻ. അൽഫു അൽഫു സ്വലാത്തി അൽഫു അൽഫു സലാമി അലൈക യാ സയ്യിദസ് സാജിദീൻ. അൽഫു അൽഫു സ്വലാത്തി അൽഫു അൽഫു സലാമി അലൈക യാ സയ്യിദസ് സാകിരീൻ. അൽഫു അൽഫു സ്വലാത്തി അൽഫു അൽഫു സലാമി അലൈക യാ സയ്യിദൽ മുഖബ്ബിരീൻ. അൽഫു അൽഫു സ്വലാത്തി
ألف ألف السلام عليك يا سيد الطاهرين ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا سيد الظاهرين ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا سيد الشاهدين ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا سيد الأولين ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا سيد الآخرين ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا سيدي يا رسول الله ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا سيدي يا نبي الله ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا سيدي يا سيدي حبيب الله ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا من أكرمه الله ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا من علمه الله ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا من شرفه الله ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا من أظهره الله ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا من اختاره الله ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا من صوره الله ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا من هو عبد الله ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا خير خلق الله ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا خاتم الرسول الله ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا سلطان الأنبياء ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا برهان الأصفياء ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا مصطفى ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا معلى ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا مجتبى ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا مزكى ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا مكي ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا مدني ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا عربي ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا كرشي ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا هاشمي ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا أبو الطحيب ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا زمزمي ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا تحامي ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا أمي ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا سيد ولد آدم ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا أحمد
ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا محمد ألف ألف الصلاة ألف ألف السلام عليك يا طه ألف ألف الصلاة ألف ألف سلام عليك يا عليك يا ياسين ألف ألف الصلاة ألف ألف سلام عليك يا مدثر ألف ألف صلاة ألف ألف سلام عليك يا صاحب القوثر ألف ألف صلاة ألف ألف سلام عليك يا شفيع يوم المحشر ألف ألف صلاة ألف ألف سلام عليك يا صاحب التاج ألف ألف صلاة ألف ألف سلام عليك يا صاحب المحراج ألف ألف صلاة ألف ألف سلام عليك يا سيد الأولين والآخرين ألف ألف صلاة ألف ألف سلام عليك يا سيد المحسنين ألف ألف صلاة ألف ألف سلام عليك يا سيد الكونين والثقلين ألف ألف صلاة ألف ألف سلام عليك يا صاحب النعلين ألف ألف صلاة ألف ألف سلام عليك يا سيدي يا رسول الله ألف ألف صلاة ألف ألف سلام عليك يا خاتم الأنبياء والمرسلين ألف ألف صلاة ألف ألف سلام عليك يا سيدي يا نبي الله إلى يوم الدين والحمد لله رب العالمين الله നീ സ്വീകരിക്കണേ റബ്ബേ നിന്റെ അടുക്കൽ സ്വീകാര്യമായ ഒരു അമലാക്കണേ അല്ലാഹ്. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم أوصل مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صلينا وسلمناه هذه هدية واصلة ورحمة نازلة بركة شاملة منا إلى حضرة نبي المصطفى محمد صلى الله عليه وسلم ثم إلى أرواح المسلمين عامة إنك على كل شيء قدير. اللهم صل على سيدنا محمد صاحب التاج والمهراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش بلوح وقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر التجا صدر العلا نور الهدى كعف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله حاسمه وجبريل خادمه والبراق مركبه والمهراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة للعاشقين مراد المستاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب القاب قوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا مولى الثقلين أبو القاسم سيدنا محمد بن عبد الله نور من نور الله يا أيها المستاق نور جماله صلوا عليه وسلموا تسليما
اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أخلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. اللهم صل صلاة كاملة وسلم سلاما داما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به روائب حسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. അർഹമുറാഹിമീനായ രാജരക്ഷിതാവായ ലോകത്തിന്റെ ഉടമസ്ഥനായ യജമാനനായ അല്ലാഹ്, പടച്ചവനെ, ഹുബ്ബുൽ ഔലിയ എന്ന ഈ പരിപാടിയിലെ ഒരുപാട് ജനങ്ങൾ കാണുകയും ഇതിൽ പങ്കുചേരുകയും ചെയ്യുന്നുണ്ട്. അവർക്കെല്ലാം അവർ ഉദ്ദേശിക്കുന്ന എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ദുആക്ക് നീ ഉത്തരം തരണേ അല്ലാഹ്. അർഹമുറാഹിമീനായ റബ്ബേ, അറിഞ്ഞും അറിയാതെയും വലുതും ചെറുതും രഹസ്യവും പരസ്യവുമായി റബ്ബേ തെറ്റുകൾ ചെയ്തു പോയ പാപികളാണ്, ദോഷികളാണ് അല്ലാഹ്. പൊറുത്തു തരണേ അല്ലാഹ്. റബ്ബേ, ഞങ്ങൾ പടച്ചവനെ ആരാരും അറിയാതെ നീ മാത്രം അറിഞ്ഞിട്ട് ചെയ്തു പോയിട്ടുള്ള തെറ്റുകളുണ്ട് റബ്ബേ. നീ അത് പരസ്യമാക്കല്ലേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ മറ്റുള്ളവരുടെ മുമ്പിൽ റബ്ബേ വഷളാക്കല്ലേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ പൊന്നോമന മക്കള് റബ്ബേ ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങളായ പൊന്നോമന മക്കള് മദ്യത്തിന്റെ അടിമകളാണ്, മദ്യത്തിന്റെ അടിമകളാണ് അല്ലാഹ്. ആരാരും അറിയാതെ നട്ടപ്പാതിരാ സമയത്ത് റബ്ബേ മദ്യപിച്ച് പൂസായി അല്ലാഹ് വല്ല വീട്ടിൽ ചെന്ന് മിണ്ടാതെ കിടന്നുറങ്ങുന്ന ഒരുപാട് ചെറുപ്പക്കാരെനിക്കറിയുന്നവരുണ്ട് റബ്ബേ. മുഅ്മിനീങ്ങൾ ഇങ്ങനെ വഷളായി പോകുന്നത് കാണുമ്പോ സങ്കടമാണ്. നിന്നോട് നിന്റെ മുത്ത് റസൂലുള്ളാഹിന്റെ സ്വലാത്ത് ചൊല്ലി, ഔസുൽ ആളമിന് ഖുർആൻ ചൊല്ലി, ഔലിയാക്കന്മാർക്ക് ഫാത്തിഹ കൊടുത്ത് നിന്നോട് ചോദിക്കുകയാണ്. അലങ്കാരമായി ചോദിക്കുകയല്ല, ആത്മാർത്ഥമായി ചോദിക്കുകയാണ്. മുത്തുമുഅ്മിനീങ്ങളായ മക്കളെ മദ്യത്തിൽ നിന്ന് രക്ഷപ്പെടുത്തി തരണേ അല്ലാഹ്. അവർക്ക് അതിൽ നിന്ന് പിന്മാറാനുള്ളൊരു മനസ്സ് നീ നൽകണേ അല്ലാഹ്. നീ നൽകണേ അല്ലാഹ്. പൈതം മക്കൾ വളരുന്നുണ്ട്, കുട്ടികളെ കെട്ടിക്കാറായവരുണ്ട്. പടച്ചവനെ, 10ലും 11ലും 12ലും പഠിക്കുന്ന മക്കളുള്ള രക്ഷിതാക്കളായ ചെറുപ്പക്കാരാണ് അല്ലാഹ്. മക്കള് വീടികയിലേക്ക് അങ്ങാടിയിലേക്ക് ഇറങ്ങുമ്പോ പോടാ പോടാ എന്ന് പറഞ്ഞ് വീട്ടിലേക്ക് ആട്ടുന്നവരൊക്കെ തന്നെയാണ്. പക്ഷേ മക്കളെന്റെ രഹസ്യം കാണരുത് എന്ന് കരുതിയിട്ടാട്ടുന്നതാണ്. അല്ലാഹ്, ഈ മക്കളൊന്ന് നീ രക്ഷപ്പെടുത്തി തരണേ അല്ലാഹ്. സ്കൂളുകളിലേക്ക് പോയാൽ മാറി മാറി വീടി വലിക്കുന്ന മക്കളെ നമ്മൾ കണ്ട് റബ്ബേ, ലഹരി പദാർത്ഥങ്ങൾ സ്കൂളുകളിലും കോളേജുകളിലും ധാരാളം സുഭിക്ഷമായി കിട്ടുന്ന ഒരു സാധനമായി മാറി. നീ കാക്കണേ അല്ലാഹ്. നിന്നോട് കാവല് തേടുന്നു അല്ലാഹ്. ഞങ്ങളെ മക്കളെ നീ കാക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ ഷർറിൽ നിന്നും ഞങ്ങളെ മക്കളെ നീ കാക്കണേ അല്ലാഹ്.
ഞങ്ങളെ പെമ്മക്കൾ റബ്ബേ ഞങ്ങളെ കണ്ണങ്ങ് വെട്ടിച്ച് അവരെ ഞങ്ങൾ എന്ത് ധൈര്യത്തിലാണ് കോളേജുകളിലേക്കൊക്കെ അയക്കുന്നത്, സ്കൂളിലേക്കൊക്കെ അയക്കുന്നത്. അല്ലാ, വേണ്ടാത്ത ബുദ്ധിയൊന്നും ആ മക്കൾക്ക് നീ തോന്നിപ്പിക്കല്ലേ അല്ലാ. സുരക്ഷിതമായി കോളേജുകളിൽ നിന്ന് വീട്ടിലേക്ക് എത്താനുള്ള ഒരു തൗഫീഖ് നീ നൽകണേ അല്ലാ. പഠിച്ചവനെ, SSLC പഠിക്കുന്ന പൊന്നോമന മക്കളുണ്ട്, മുഴുവൻ A+ വാങ്ങാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. +2 പഠിക്കുന്ന പൊന്നോമന മോളുണ്ട് അല്ലാ, അവള് എല്ലാ വിഷയത്തിലും A+ മേടിക്കുന്ന മുത്താണ്. അതിന് കണ്ണേറൊന്നും തട്ടാതെ പിരാക്കൊന്നും തട്ടാതെ +2 മുഴുവൻ A+ വാങ്ങാവുന്ന രൂപത്തിലുള്ള പഠിത്തം നീ നൽകണേ അല്ലാ. ആ പൊന്നുമോൾ ആഗ്രഹം ഒരു ഡോക്ടറാവാനാണ്, നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. നീ ആ പൊന്നുമോക്ക് തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. അതിൻ്റെ മാതാപിതാക്കൾക്ക് അതിനെ പഠിപ്പിക്കാനുള്ള ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. അവർക്ക് നീ റഹ്മത്ത് ചൊരിയണേ അല്ലാ. അദബിലും അച്ചടക്കത്തിലും നടക്കുന്ന മക്കളാക്കണേ അല്ലാ. അദബിലും അച്ചടക്കത്തിലും നടക്കുന്ന മക്കളാക്കണേ അല്ലാ. കഴുകന്മാരെ കണ്ണിൽ നിന്ന് ഞങ്ങളെ മക്കളെ നീ കാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളെ മക്കളെ നീ കാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, വിദേശത്ത് പഠിച്ചവനെ ജോലി ചെയ്ത് കഷ്ടപ്പെട്ട് വളരെ പ്രയാസപ്പെട്ട് അവിടുത്തെ സമ്പാദ്യം ഇങ്ങോട്ട് കുട്ടികളുടെ വിദ്യാഭ്യാസത്തിന് വേണ്ടി ചെലവഴിച്ച് ബാംഗ്ലൂരുകളിലും മറ്റ് സംസ്ഥാനങ്ങളിലൊക്കെ പോയി മക്കളെ പഠിപ്പിക്കുന്നത് ഭാവി സുരക്ഷമാക്കാനാണ്, ഭാവി നന്നാക്കാനാണ്, അവരെ നല്ല നിലക്ക് വളർത്താനാണ്. ഒന്നും പിഴച്ചു പോകല്ലേ അല്ലാ, പിഴപ്പിക്കല്ലേ അല്ലാ, നാശമാക്കല്ലേ അല്ലാ. ഞങ്ങളെ മക്കളെ ഞങ്ങൾക്ക് കൺകുളിരാക്കി തരണേ അല്ലാ. ഞങ്ങളെ മക്കളെ ഞങ്ങൾക്ക് കൺകുളിരാക്കി തരണേ അല്ലാ. ഞങ്ങളെ മക്കളെ ഞങ്ങൾക്ക് സമ്പത്താക്കി തരണേ അല്ലാ. ഞങ്ങൾക്ക് നീ പണമൊന്നും തന്നിട്ടില്ലെങ്കിലും നീ സ്വാലിഹായ മക്കളെ തന്നിട്ടുണ്ട്. അത് സ്വാലിഹീങ്ങളായി വളർത്താൻ നീ ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. ഒരുപാട് ബുദ്ധിമുട്ടുകളും വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ഉള്ളവരുണ്ട്. അവിടെ എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ വീട്ടിത്തരണേ അല്ലാ. എല്ലാ പ്രയാസങ്ങളിൽ നിന്നും റാഹത്ത് നൽകണേ അല്ലാ. എല്ലാ കഷ്ടപ്പാടുകളിൽ നിന്നും രക്ഷ നൽകണേ അല്ലാ. ഒരാസ്പത്രിയിലും പോയി അഡ്മിറ്റ് ചെയ്യുന്ന ഒരു രോഗവും തന്നേക്കല്ലേ അല്ലാ. മാരകമായ രോഗങ്ങൾ തന്ന് പരീക്ഷിക്കല്ലേ അല്ലാ. നിന്റെ പരീക്ഷണങ്ങളെ ഞങ്ങളെ ഇടങ്ങറിലാക്കിക്കൊണ്ടിരിക്കും റബ്ബേ, നീ കാക്കണേ അല്ലാ. ഞങ്ങൾക്ക് നീ പരിപൂർണമായ ആരോഗ്യവും ആഫിയത്തും തരണേ അല്ലാ. ഞങ്ങളെ മാതാപിതാക്കൾക്ക് നീ പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാ. അവിടെ കബറിടം സ്വർഗത്തോപ്പാക്കണേ അല്ലാ. റബ്ബേ, ഹബീബ് മുത്ത് മുഹമ്മദ് മുസ്തഫ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ ഹദറത്തൊന്ന് കാട്ടിത്തരണേ അല്ലാ. ഹജറുൽ അസ്വദ് മതി വരുവോളം മുത്തിമണക്കാൻ ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. കഅബാലയം തവാഫ് ചെയ്യാൻ വിധി കൂട്ടണേ അല്ലാ. ഹജ്ജും ഉംറയും ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് തരണേ അല്ലാ. ഞങ്ങളെ കടങ്ങൾ മുഴുവനും വിട്ടിട്ടല്ലാതെ ഞങ്ങളെ മൗത്തിനെ നീ പിടിച്ചേക്കല്ലേ അല്ലാ. ഞങ്ങളെ കടങ്ങൾ മുഴുവനും വിട്ടിട്ടല്ലാതെ ഞങ്ങളെ മൗത്തിനെ നീ പിടിച്ചേക്കല്ലേ അല്ലാ. മുത്ത് റസൂലുള്ളാഹിന്റെ ഹളറത്തിലൊന്നെത്താതെ മൗത്തിനെ പിടിച്ചേക്കല്ലേ അല്ലാ. അല്ലാ, ഹജ്ജൊന്നു ചെയ്യാതെ മൗത്തിനെ പിടിച്ചേക്കല്ലേ അല്ലാ. എല്ലാ കടങ്ങളും വീട്ടി
കുറച്ചു കാലം റബ്ബിലേക്ക് അങ്ങ് മടങ്ങി അല്ലാ അല്ലാ എന്ന ഉച്ചാരമല്ലാതെ വേണ്ടാത്ത വർത്താനങ്ങളൊന്നുമില്ലാതെ നല്ല റാഹത്തായൊരു മുഅ്മിനായി ജീവിക്കാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. അങ്ങനെ മരണം ഒരു ഖൈറായ സമയം വന്നാൽ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്തു തൗഹീദ് ഉച്ചരിച്ച് സ്വർഗം കണ്ട് മരിക്കാൻ അതൊരു വെള്ളിയാഴ്ച രാവിലോ ഒരു വെള്ളിയാഴ്ച പകലോ ഈ ലോകത്തോട് വിട വാങ്ങാൻ നീ ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. കബറിടം സ്വർഗത്തോപ്പാക്കണേ അല്ലാ. വലങ്കയിൽ കിതാബ് നൽകണേ അല്ലാ. മുത്തു റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ കൈ കൊണ്ട് ഹൗലുൽ കൗസർ കോരിത്തന്ന് ദാഹം തീർക്കണേ അല്ലാ. നരകം ഹറാമാക്കണേ അല്ലാ. സ്വർഗക്കവാടങ്ങൾ മാടി മാടി വിളിക്കണേ അല്ലാ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل دعاءنا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلق الله محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. وبحق صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. സബ്സ്ക്രൈബ് ചെയ്യണേ ഇൻഷാ അല്ലാഹ്. അസ്സലാമു അലൈക്കും.